کتھاں؟ اوئے، ڳالھ تاں سݨ یار۔ کتھاں؟ پیسے تاں ݙتی ونڄ۔ او یار، تیکوں میں ولا کتھاں گھلیساں ودا؟ ڳالھ سݨ۔ اچھا، اچھا، پیسے ݙتی ونڄ، ولا لڳا ونڄے۔ میری ڳالھ سݨ۔ یار، گھر آ۔ یار، بند کر کیمرہ یار۔ مہمان آئے ٻیٹھے۔ بند کر۔ اچھا، ڳالھ تاں سݨ۔ بند کر۔ موبائل بند کر۔ یار، ݙیکھو پیسے ݙتے نے مٹھائی دے۔ کتنا پورا۔ جیویں مالمو دا ناں مشہور ہے پیا، اونویں ایندی مٹھائی دی لک وی بڑی کمال دی ہے پئی۔ ہک اے کرا گھن، اے کرا گھن۔ میں تاں اے لکھواساں، تیرا جیڑھا دل کرے توں او کھا۔ بس، اے کشن آوے۔ بس ݙیکھ گھن، ݙو ݙو لڈو تاں آ وی ونڄن یار۔ انہاں دا پتیسا وی ہے استاد، اے جیڑھا ٹکی پئی ہے نا، تقریباً اے 400 روپے دی ہے۔ جی سنگت، اے مٹھائی۔ او بھائی، ہیلو عتیق بھائی، بات تو سنیں یار، ڳالھ تاں سݨ۔ ہک منٹ، ڳالھ تاں سݨ، ڳالھ تاں سݨ، ڳالھ تاں سݨ۔ کتھاں بھڄا میں نے؟ ہیں؟ اچھا، اتے او موٹر سائیکل تاں چائی ونڄ اپݨا۔ کوئی ڳالھ نہیں، موٹر سائیکل میں کل گھن ویساں۔ او نہیں یار، ہݨ چائی ونڄ، نہیں تاں تیکوں پتہ رات کوں مسئلہ بݨ ویندا رہندا ہے۔ اوئے پر عورتاں آندیاں پئین، انہاں دا کیمرہ ویندا۔ ڳالھ تاں سݨ یار، اے بڑی وݙی فلم ہے، بھئی کم چیک کرو ایندے۔ پہلے آئے، آکھیا، اچھا چلو ٹھیک ہے، مٹھائی کھانے ہو۔ ہݨ مٹھائی گھن کے تے وت ویندا پئے۔ عتیق بھائی۔ السلام علیکم، میں اپݨا اسامہ ملک، ساݙا یوٹیوب چینل جگہ مٹے جنہاں ساݙے چینل سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی ہمارا سبسکرائب کریں۔ مزیدار نویں انٹرسٹنگ ویڈیو شروع۔ اتے ٻیٹھے ہاسے، سارا مٹھائی کھاوݨ کرو، ٹھیک ہے۔ عتیق ٻیٹھا ہے، میں رضوان ٻیٹھے ہاسے، استاد تنویر ٻیٹھے، میں کس مٹھائی کھاوݨی ہے۔ میں کہ سر آرڈر لاؤ، مٹھائی ونڄ کے اساں جنہاں دے جش یاد ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی، کیا حال ہے؟ ویندے پئے ہیں مالمو توں مٹھائی کھانے، تساں کھاندے جاؤ، سب کٹھے کھا کے کلے کلے کھاندے پئے ہیں۔ کتھاں؟ اوئے، ڳالھ تاں سݨ یار۔ کتھاں؟ پیسے تاں ݙتی ونڄ۔ او یار، تیکوں میں ولا کتھاں گھلیساں ودا؟ ڳالھ سݨ۔ اچھا، اچھا، پیسے ݙتی ونڄ، ولا لڳا ونڄے۔ میری ڳالھ سݨ۔ یار، گھر آ۔ یار، بند کر کیمرہ یار۔ مہمان آئے ٻیٹھے۔ بند کر۔ اچھا، ڳالھ تاں سݨ۔ بند کر۔ موبائل بند کر۔ یار، ݙیکھو پیسے ݙتے نے مٹھائی دے۔ کتنا؟ بند کر پورا کیمرہ، بند پڑے۔ 800 روپیہ۔ اے ہݨ گھر پٹا ویندے یار۔ اچھا، بند ہے، بند ہے، بند۔ آ ونڄ۔ بند کر ݙینا۔ یار، فائنلی بڑیاں منتاں کرݨ توں بعد منیج ڳئے، آ ڳئے ہیں مالمو تے۔ ہݨ ݙیکھاں کہ اتھاں جتنے پیسے ݙتے نے، اتنے دی مٹھائی گھندا ہے یا خالی ایویں سب ٹرکا چھوڑیندا ہے۔ Let's see کہ اندر ونڄ کے کیا بݨدا ہے۔ جیویں مالمو دا ناں مشہور ہے پیا، اونویں ایندی مٹھائی دی لک وی بڑی کمال دی ہے پئی۔ ہک اے کرا گھن، اے کرا گھن۔ میں تاں اے لکھواساں، تیرا جیڑھا دل کرے توں او کھا۔ بس، اے کشن آوے۔ بس ݙیکھ گھن، ݙو ݙو لڈو تاں آ وی ونڄن یار۔ انہاں دا پتیسا وی ہے استاد، اے جیڑھا ٹکی پئی ہے نا، تقریباً اے 400 روپے دی ہے۔ جی سنگت، اے مٹھائی۔ او بھائی، ہیلو عتیق بھائی، بات تو سنیں یار، ڳالھ تاں سݨ۔ ہک منٹ، ڳالھ تاں سݨ، ڳالھ تاں سݨ، ڳالھ تاں سݨ۔ کتھاں بھڄا میں نے؟ ہیں؟ اچھا، اتے او موٹر سائیکل تاں چائی ونڄ اپݨا۔ کوئی ڳالھ نہیں، موٹر سائیکل میں کل گھن ویساں۔ او نہیں یار، ہݨ چائی ونڄ، نہیں تاں تیکوں پتہ رات کوں مسئلہ بݨ ویندا رہندا ہے۔ اوئے پر عورتاں آندیاں پئین، انہاں دا کیمرہ ویندا۔ ڳالھ تاں سݨ یار، اے بڑی وݙی فلم ہے، بھئی کم چیک کرو ایندے۔ پہلے آئے، آکھیا، اچھا چلو ٹھیک ہے، مٹھائی کھانے ہو۔ ہݨ مٹھائی گھن کے تے وت ویندا پئے۔ عتیق بھائی۔ یار، اے یار، توں کیڑھا ڈرامہ لکھݨے، میکوں تیری سمجھ نہیں آندی پئی۔ میں مٹھائی پہلی دفعہ ݙٹھی ہے۔ توں میکوں غصہ چڑھا چھوڑے۔ میکوں تاں لڳدا ہے میں تاں پہلی وار ݙٹھی ہے۔ تیں میکوں کاوڑ چڑھا چھوڑے۔ میں ویندا ہی پیا، تیں میں کیمرہ کٹ کے دے۔ کتھاں؟ یار، میں تاں ویسے ولاگ بݨیندا ودا، توں بھڄݨ پئے ڳئے۔ توں نہیں، جی میں پہلے پیسے گھن کے ویندا پیا۔ او کولی۔ کیمرہ کٹ کے میرا دماغ خراب کر۔ کدھر جا رہی ہے؟ ہاں، مٹھائی کھواؤں تیکوں۔ اچھا بھائی جان، ولا ایندے منتاں کیتن بھئی اتے ڄل تے ہک ہک داݨا سب ݙے چا۔ بھئی بے شک توں گھر چائی ونڄے۔ ہݨ ویندے پئے ہیں ݙیکھاں۔ ہک ہک نا۔ ہاں۔ ساری ݙے۔ ساری ساکوں ݙے۔ واہ تاں تیری کیا بات ہے۔ بھائی ویڈیو شیڈیو ہݨ تاں دعا کر اتے ٻیا کوئی نہ آیا ٻیٹھا ہووے۔ بھائی ویڈیو ڈیلیٹ۔ جیڑھے بندے ٻیٹھے ہاسے، اوہ ٻیٹھے۔ کیا کراں؟ Video delete. السلام علیکم۔ کیسے ہیں؟ الحمدللہ سر۔ اے تے بیٹھو ویٹ کر، ساری مٹھائی تہاکوں ݙیساں۔ لیکن ہݨ ایندا مزے دا ولاگ تے کلپ بݨ ڳیا ہے۔ میں ہک ݙو مٹھائی دے داݨے دے پر تہاکوں ڈیلیٹ نہ کریندا نا۔ موٹر سائیکل تیرا کتھاں کھڑا ہے؟ بھائی جان، میرا موٹر سائیکل یتیماں آلی کار، ہک پنجویں وار ہے، ایندا ٹائر پنچر تھیا کھڑے تے کھڑے۔ لیکن ہݨ ایندا ایہو لاسٹ آلی ہے کہ ایندا نواں ٹائر پویسوں، گرمیاں کافی۔ زیادہ ہن پیاں تے ولا ولا مسئلہ بݨدا ہے۔ اڄ راتیں یا کل ونڄ کے نا ٹائر پوا آندے ہیں۔ آ ڳئے اتے، اتھاں بھائی جان جس کھاوݨ دا دل کرے، ایہو کجھ ٹائم لڳدا ہے۔ ونڄو، گھنو تے کھاؤ۔ آ ہی ڳئے ہیں روم تے۔ یار، اے کم چیک کیتے نہیں۔ مٹھائی گھن کے گھر بھڄا ویندا ہے۔ اچھا۔ بڑی مشکل نال نپ آیا۔ یار، میری ذال کل میکوں آکھیا کہ یار مٹھائی کھوا، میں کہ یار حالات بدلے نے۔ مٹھائی آندی نہیں۔ اے تاں او ڳالھ ہے، الیاس خان کے وہ میرا حصے ݙیو تے میری ذال دے حصے ݙیو۔ چل بھئی، ڈبہ کھول، ان باکسنگ کر، ݙیکھو مٹھائی دے وچ ہے تاں کیسی کیسی۔ سوری، ہے کیسی؟ میں لا رہے نا، استاد کول ان باکسنگ کروینے۔ اچھا۔ ماموں ربن کاٹیں آپ۔ نہیں، نہیں، باپ، میں دیر کر چھوڑی۔ آپ، آپ، آپ۔ او ماشاءاللہ، اوئے ہٹ۔ اوئے ہوئے ہوئے ہوئے، فیورٹ، فیورٹ مٹھائی پئی بھائی جان۔ مالمو دی مٹھائی کیویں کلو ݙتے نے؟ 1600 روپے۔ 1600 روپے کلو مٹھائی ہے بھائی جان۔ بس مزہ تاں اپݨے ہوسی کھاوݨ دا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کھا کے تاں چیک کرو۔ کم چیک کیتے پئے سنگت۔ اے، او بھائی، کے خیر ہے؟ اے میرا فیورٹ لڈو ہتھ نہ لاویں پیا۔ حصہ بݨا پیا۔ حصہ کیا مطلب؟ نہیں۔ میں تیرے حصے تے کھادے، میں تیرے حصے تے کھادے۔ نہ، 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 اے سارا میں کھاساں۔ فیورٹ ہے میرے۔ ماموں انصاف توں کر۔ اے میں اپݨے فیورٹ، میں مطلب اپݨی مٹھائی والے پوایا۔ تیرے واسطے برفی، اپݨے واسطے چٹے لڈو پوائے۔ ہݨ ایندا حق بݨدا کہ اے والی مٹھائی چاوے۔ یار، او صحیح کہنی، میرا ذہن کیا مطلب صحیح کہنی؟ میرا تھا کہ مائنڈ تبدیل تھی ڳیا۔ نہ، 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 ہݨ توں اپݨا کھا کے ولا تیرا مائنڈ تبدیل تھی ڳیا، پہلے نہیں تھی سڳدا۔ اتنا بھڑ پوسوں، ول تیرے کیا بھڑ پوسوں؟ کیوں بھڑ پوسوں؟ کتے دے گھر بھڑے پئے۔ ہاں تے ٹھیک ہے نا، توں اپݨا کھادی ٻیٹھا تاں ہݨ اینکوں ہتھ نہ لاویں پیا۔ میں لیساں پیا۔ نہ۔ او بھائی، توں آرام کر۔ بھائی جان، اے سنگت 100 روپے دا ہک لڈو ہے پیا، ہݨ اینکوں ݙیواں چا۔ ہاں، ہاں، کیا؟ حساب کرینے، اے چلو تھوڑا حصہ میکوں ݙے چا۔ واہ، واہ، مزہ گھن۔ ٹھیک ہے، میرے ݙے۔ ٹھیک ہے۔ بس۔ سنگت، لڑݨ دا اے ساکوں فائدہ تھئے کہ ایہا ملی ہے۔ علی بھائی، السلام علیکم۔ اے کیا جی؟ اب ویڈیو کیا ہے؟ مہمان۔ میکوں تھوڑی چیک کرا یار برفی۔ ہاں، کے؟ اے ویڈیو کٹے لازم ہے۔ اے لالا دی مٹھائی کوسا کے کھا، اے تو کرسی توں ہتھ رکھ کے کھڑا رہ، کملا نہیں ہوندا بندہ جیویں۔ ہاں۔ کھا، آکھے، میں نہ کھاں، پیسے ݙیوݨے پوسن۔ ہاں۔ پیسے تاں تیکوں ہݨ نہیں ݙیوݨے پوسن، پیسے تاں۔ ہݨ میرے پیسے والا کٹیج ڳیا نہیں ہے، ہاں۔ ڈاکٹر منع کیتی مٹھائی۔ ایویں۔ وی ایکوں منع کیتی ہے، لیکن ایندے پیسے سب توں منع کوئی نہ کھاوݨا۔ ہاں۔ اساں کھا گئے۔ بھائی جان، اڳے 200 ہݨ تیری پتی 250 آسی تے کوئی وی پتہ ہووے۔ کیونکہ 250 ہوئے، 1000 روپیہ۔ ہاں، تے پورا 1000 بل بݨے نا۔ ہاں۔ خالی مٹھا پئی کے کھاوݨا ہی۔ اے سنگت، 800 روپے دی مٹھائی، سارے کول سکرپٹ ہی ہے پئی۔ تیکوں میں پا ݙینا، توں ولا ساری پی ویسیں۔ پر نہ، بوتل۔ ݙسیں۔ بس، بس، وچ پاݨی مکس کر۔ مرضی تیݙی ہے پئی، توں غریباں نے۔ میں اپݨے کم میں کھڑا، میں کوئی جو مرضی۔ ہاں، منہ مٹھا کر یار، تھوڑی جہی۔ کھا یار، کھا۔ زیادتی نہیں ڳالھ ہے، میں 1 روپیہ کا نہ، چوہدری صاحب، مطلب۔ 1 روپیہ توں کیویں نہ ݙیسیں، جیڑھے تیرے پیسے ودے اوں کول ہن۔ اوندے کولوں۔ اوندے کولوں گئے۔ ہاں۔ لالا جی، اے تہاݙے سامݨے۔ اوئے، اے کیڑھا کم ہے؟ ماموں پاݨی چ بوتل پا کے پیوݨ والا۔ میں تاں پتہ ذہنی مریض بندہ۔ تھی چو جہل۔ اوئے بھروئے، مکھی ویندی وی وچ۔ پیوے آ وت۔ یہ میں تاں پیندا پیاں بھر کے، فیلنگ آندی پئی، بھر کے پی۔ سنگت، کم چیک کرو، بوتل ولا پاݨی ولا بوتل۔ اے کیا بوتل پیوݨ دا مزہ آیا؟ بوتل ہووے تے اچھی برانڈ، برانڈ کوکا کولا۔ اے یار، تیکوں پتہ میں، ہیلو۔ تیکوں پتہ میں ذہنی مریض بندہ، سینسٹیو ہاں۔ صحیح ہے نا؟ اے ہارڈ تھی وی میرے سٹومک واسطے۔ اچھا۔ تاں پر۔ میں سمجھ ڳیا سر۔ اچھا جی سنگت، welcome back تھی ڳیا۔ راتی سم ڳئے سے، ولاگ دے جیڑھا کلپ بݨائے ہن، بس اس توں بعد اساں سم ڳئے سے، جیڑھا تساں پچھلے ریسنٹ ݙیہدے پئے وے۔ ولا اٹھی کے کھانا شانا کھا کے میں اتھاں آیا تے ولا عتیق سارے کول آیا ٻیٹھا ہے تے آندو آندو نا چبلیاں تے شروع تھی ڳئے۔ چبلیاں کیڑھے ہن پیاں؟ او اتھاں میکوں آندی تے شرم پئی ݙسیندے۔ خیر، بھائی جان ہن دی لت دے وچ درد ہے پیا، مسئلہ پچھے کہ مسئلہ کے ہے پیا، بھی کیوں درد ہے پیا؟ میکوں جو آہدے توں مالشی ہے پیا، تے توں میکوں کوئی حل ݙس۔ میں کہ تہاݙے جئیں چھوٹے لوگاں دی سوچ اتنی چھوٹی جاہ تے کھڑی ہے کہ I am a professional doctor and یار بند کری کوں۔ اے سنگت، ماموں سارا ستا پئے، پسینے کوں پنگرو پاݨی تھیا پئے، تے انوں ایندی چلدی پئی ہے کلاس۔ کلاس گھندا پئے، کناں چ ایئرپوڈز ہن تے ماموں پئے ستا۔ کیا بات ہے ماموں تیݙی۔ اچھا، ماموں دے تہاکوں حال احوال ݙینے وت۔ پہلے اینوں عتیق کال کرݨ پئے ڳئے۔ جیڑھا ٹاپک چھڑے ٻیٹھے سے، او چھیڑ گھنوں، او کر گھنوں۔ اے کال سݨ گھنے ٹوݨی۔ سݨ گھدی اے کال؟ میݙی لفظ دا مدعا کریسوں بعد تے۔ ہاں۔ اے پگھرو پاݨی تھیا ٻیٹھے، ݙکھا۔ ہاں۔ ایکوں اے کر کے نا ایکوں۔ اچھا۔ ایکوں پئے ڳئے دنبے دی کڑاہی۔ اے کڑاہی دی سوچ ہے، پگھرو پاݨی تھیا ٻیٹھا۔ اچھا، اچھا، اچھا۔ فرسٹ آف آل تہاکوں ݙساں چا کہ ماموں تیکوں ٻہوں ٻہوں مبارک ہووے۔ اللہ پاک تیݙے نصیب کرے۔ ماموں ساݙے گھدے بھائی جان 11 پرو، آئی فون 11 پرو، 256 G B, 99 health, golden colour دے وچ، لش کنڈیشن، واٹر پیک۔ ماموں موبائل گھدے وچ ڈبہ، چارجر، نال لیڈ وی، تے 4 مہینے نہیں، 3 مہینے دا سم ٹائم۔ تے وت روٹی تاں بݨدی ہے نا ماموں۔ یا، انشاءاللہ کھویندے پئے ہیں۔ ہیں، کݙاں کھویندے پئے وے؟ ݙو ݙیہاڑ۔ ݙو۔ محرم آوݨ والا ہے۔ ہاں، ڳالھ ٹھیک کیتی ہے چھوہر یار۔ محرم آوݨ والا ہے۔ محرم پگھرو پاݨی تاں تھیا ٻیٹھے خرچے۔ ہاں۔ مہینہ دا آدھے لڳا پتہ ہے۔ نہیں، نہیں، پگھرو پاݨی تاں کیا ٻیٹھے سنگت، اساں پکھے دا بٹن بند کیتے، کیونکہ جیڑھے اساں ولاگ بݨیندے ہیں، ولاگ دے وچ شور آندا ہے۔ اچھا۔ او والا چس نہیں آندی ولاگ۔ چلو چھوڑ یار، ہݨ میݙی لت دا درد ہے۔ ہݨ ہک او محاورہ ݙٹھا ہی۔ کیڑھا؟ او کہیں محسوس نہیں کرݨا کوئی، اگر کوئی ݙیکھ کے کہندا تو مراسی ہوندا ہے۔ پیر تلے کر بے۔ کہیں چودھری دی، میرا مدعا تے، میں تے اچھا، اچھا، ہاں۔ میرا مدعا تے، او کرے ویندا نا مراسی۔ او ہک چادر گفٹ مل ویندی۔ اچھا۔ او جیڑھے واپس آندے تے او چودھری دے پتر دی برات ہوندی، او آکھے گھوڑے تے سٹیساں، چس آسی۔ پیاری چادر ہے۔ جتھاں جو ونڄے، او آکھے بھئی برات کیندی ہے؟ او آکھے بھئی برات تے چودھری دی ہے تے چادر جیڑھی میݙی ہے، وغیرہ وغیرہ۔ اینڈ تے کریندا کریندا انہاں ہر جا توں کھلے کھاندا ہے۔ بالآخر انہاں آکھیا، یار توں برات تے چکے تھی ونڄ۔ لمبی ڳالھ ہے، بھلا ان شارٹ ساریاں ݙٹھی ہوسی، تساں سݨی ہوسی۔ میݙا مدعا او ہے اے سی والا۔ امام کیا کہیں ہوئے؟ تیکوں سمجھ آئی اے ڳالھ دی؟ چول مارے کی بات چھوڑ۔ سنگت میں غور تے سݨدا ٻیٹھا، میں چس والی ڳالھ ہوسی، گپ والی ڳالھ ہوسی۔ ڳالھ کریندی کریندی جھا تے وت لت تے والے۔ اچھا، ایندے لت دے تہاکوں حال ݙیندا پیاں، میں پہلی ڳالھ تاں میں کو ہیں؟ میں تو لت بھی جو اڳلے جہان ٹپے۔ نہیں، نہیں، میں ہک منٹ دے وچ مکیندا پیاں۔ سنگت، ایں شاید زندگی دے وچ پہلے واری اے سی لوائے، جیویں میکوں لڳدا ہے۔ ایندے گھر دے وچ کوئی بیمار تھیوے، کیونکہ ہݨ اتھے ڈاکٹر راہندے پئن، میرے جئیں پروفیشنل ڈاکٹر، ماموں ارشان جئیں پروفیشنل ڈاکٹر راہندے پئن، تاں اے وت ساݙے نال صلاح مشورے کیتی رہ ویندن۔ ایندے گھر وچ کوئی بیمار تھئے، ایندے گھر وچ کہیں کوں بخار تھئے، ایندے گھر وچ کہیں کوں نزلہ تھئے، ایندی لت وچ درد ہے، اگر ایندا کوئی وائف دا مسئلہ ہے، ایندے گھر کوئی مہمان ہے، اوکوں کوئی مسئلہ ہے پیا، تاں اے آسی ساݙے کول ہݨ سٹارٹ کریسی ڳالھ بھئی کتھوں، یار نا میری لت وچ درد ہے پیا، یا میری بیٹی کوں بخار ہے پیا۔ میں پچھساں یار، ڈاکٹر پچھدن بھئی کیا وجہ بݨی؟ اے آکھسی سر، اساں راتیں سمدے ہیں اے سی تے، تے اے سی تے جیڑھے بٹن اساں سٹینے ہیں نا، تے ولا اے سی دی تھرو جیڑھی ہوندے نا، ڈائریکٹ ساݙے تے آندی پئی ہوندے نا، اس وجہ توں سارا مسئلہ بݨ ویندے۔ ایویں ڳالھ ہے؟ ہاں۔ ماموں کیتے ڳالھ کائنی کیتی؟ ڳالھ ہی کیتی، بالکل، ہݨ کردا پیا۔ سݨدا پیا میں، بھاویں ماموں نندر وچ پئے، ڳالھ ہی سݨدا پیا۔ 500 روپیہ، ایں آکھے توں اے چبلائی مارنی، 500 روپیہ گھن میرا ولاگ بݨوا۔ میں تے 500 روپیہ گھن کے چبلائی ماریا، میں تے لت بالکل 500 والا نوٹ ݙکھا کتھے؟ 500 دا نوٹ ہݨے تے ݙتا ہی۔ ݙکھا کتھے؟ ہݨے جیڑھا جیب وچ پاتے۔ اگر سنگت او 500 والا نوٹ ہوسی تاں او علیحدہ ودا ہوسی، اتوں اتوں ودا ہوسی۔ لڳ پتہ نہیں، پیسے ہݨ میں جوڑ کے رکھے ہن، ایک۔ ہاں۔ تے اے سنہ ہے، اے سنہ۔ میں ولاگ بݨواوݨا ہے۔ 500۔ اچھا، مطلب اے نا اپݨا شو آف کریندے کہ یار ساݙے گھر اے سی لڳا کھڑے تے اساں اے سی تے سمدے ہیں۔ بھئی ساکوں پتہ ہے تہاݙے گھر اے سی لڳا ہوئے۔ اے سی کائنی، ٹھڈی مشین ہے، دیوار دے اُتے لڳی کھڑی۔ جی ہاں، جی ہاں۔ ٹھڈی ہوا سٹے۔ باقی جتنا ڳالھ چھیڑے منو زیادہ تھیسن، گرمی کن برا حال ہے پیا۔ اڄ دا ولاگ کرینے تھے اینڈ، اگر ساݙا ولاگ چنڳا لڳے تو چینل ضرور سبسکرائب کرو، سامنے ویڈیو لازمی دیکھسو، تب تک کے لیے اپنا بہت سارا خیال رکھیں، دعا میں یاد رکھیں۔ انشاءاللہ ملتے ہیں نئے اور نیکسٹ ولاگ میں۔ اللہ حافظ۔